amis, كنتلاقاو اليوم في فيديو جديدة شهري مشاكك. On recommence. Et les amis, كنتلاقاو اليوم في فيديو جديدة. اليوم كنتلاقاو pour une FAQ. Je sais que تعجبكم بزاف هاد النوع ديال لي فيديو et d'ailleurs نتوما اللي طلبتوا مني انني نديرها باسكو يا بوكو دو جون اللي يلاه التحقوا بالقناة ولا اللي يلاه التحقوا بيا في مون كونت انستغرام et d'ailleurs il a besoin de m'abonner sur Instagram ou dans le compte, je vous y attends là-bas en story. Et du coup, oui, j'adore vous faire des FAQ et je pense que c'est la meilleure façon باش تبقاو ديما نديروا la mise à jour معايا على شنو وقع في حياتي et باش تزيدوا تعرفوا عليا اكثر tout simplement. Donc, طلبت منكم انكم طرحوا لي vos questions sur Instagram et هاومادو je vais les lire et je vais y répondre. Mais chez Kamlin bien sûr parce qu'il y a des centaines de questions. Walakin je vais prendre les plus pertinentes et je vais aller ensemble tout simplement. Donc c'est parti, première question. Nouhaila كيفاش درتي مشيتي لكندا؟ Donc هذه c'est une question اللي كتطرح من نهار حطيت رجليا هنايا. وخا صراحه j'ai répondu sur Instagram, j'ai répondu في des vidéos هنايا, j'ai répondu aussi sur des vidéos في ma chaîne de vlog. Mais مازال كتطرح donc je vais y répondre عاوتاني pour الناس اللي فلتوا عليهم دوك لي بارتي. دونك انايا جيت à travers mon mari, à travers راجلي اللي هو مهدي باسكو مهدي a une nationalité française اللي مكناتو انه يكون عنده un permis de travail ici au Canada ou انه يخدم en tant يكون عنده un statut de travailleur. Donc مهدي en tant que travailleur français ici au Canada a le droit انه يجيب مراته معاه. Donc انا جيت à travers mon mari, du coup درت une procédure de conjoint pour rejoindre mon mari qui est français, qui est travailleur ici. C'est une procédure اللي ما هضرتش عليها بزاف tout simplement parce que c'est pas la même procédure اللي تقدروا نتوما ديروا الا كنتو باغيين تجيو هنايا parce que c'est la procédure تاع لي فرونسي اللي تبعنا حنايا, c'est pas la procédure تاع المغاربه. mais par contre راكم الا قلبتوا sur YouTube كاينين الناس مغاربه اللي جاو en tant que travailleur ولا اللي جاو en tant qu'étudiant اللي دايرين دي فيديو اللي كيفسروا فيها كلشي en détail. انا malheureusement ما نقدرش نعطيكم ما procédure, ما نقدرش نفسر لكم باسكو ديجا دو ان غادي ندوخكم et de deux c'est pas la bonne procédure à suivre الا بغيتو تجيو حيتاش كما قلت لكم حنا درنا une procédure ديال لي جون لي فرونسي ماشي تاع المغاربه. الوغ مريم قالت لي بونجور, بغيت نسولك كي درتو في البيرمي دو كوندوير في كندا واش عندكم ان بيرمي ماروكان؟ الوغ انايا عندي ان بيرمي ماروكان مي قبل ما نجي خديت ان بيرمي انترناسيونال اللي كيمكن لي انني نسوق بوندون 6 موا هنايا في كندا بيد ما نبدل البيرمي. دونك دابا راني غادي ندفع باش ندوز لو بيرمي كنديان, سي نعاود نقرا لو كود ديالهم باسكو لو كود دو كوندويت اي تري ديفيرون دو كود المغربي. دونك راني دفعت باش غادي ندوز البيرمي كنديان ونشد البيرمي كنديان. مي بيدمان عندي الحق نسوق 6 شهور بالبيرمي انترناسيونال اللي شديت في المغرب وكتشدوه رخيص ب 400 ولا 350 درهم وكتقدروا تسوقوا به. اشنو كديري لوجهك اش من كريم؟ دونك ابقاو معنا, بقاو مشاركين في القناه. الناس اللي كيتفرجوا في هاد لا فيديو واللي مهتمين بهذا الامر هذا شاركوا القناه باسكو دون با لونطون غادي نحط لكم اون روتين سكين كير غنحط لكم اوسي اون روتين دو ماتان, اون روتين دو سوار, كوم سا فوز افي اون ايدي على اشنو كنستعمل في وجهي وشنو هما لي برودوي اللي كندير باش نحسن من ma peau tout simplement. Tu fais quoi comme travail? Je travaille en tant que représentante pour la marque Clinique. How did you meet your husband? Alors في لاشين ديالي غادي تلقاو كي كتدخلوا غتبان لكم واحد لا فيديو, سيتي لا بروميير فيديو اللي حطيت انا ومهدي ايفر. سيتي لا توت بروميير فيديو اللي مهدي اصلا صور سور يوتيوب اي فيها كنعاودوا لي ديتاي ديال نوض رونكونتر وغنحطها لكم تحت بعض الفون الا تفكرت. دونك فوالا فيها كاع لي ديتاي على نوض ريلاسيون, كيفاش تلاقينا, كيفاش تزوجنا, شنو قالوا نو بارون, كاع داكشي. سي سا فوز انتريس شوفوا ديك لا فيديو. واش قريتي في ان سي جي ستات؟ الوغ لا ما قريتش في ان سي جي ستات, درت عام في ان سي جي توجده وعام في ان سي جي مراكش ومن بعد مشيت شديت مون ديبلوم في فرنسا. الوغ لا البهجاويه قالت لي كنتمنى تقراي ميساج ديالي, واش فاش غيوليو عندكم دي بيبي غادي تحبسوا يوتيوب؟ جو vous aime. Alors je ne pense pas. Sarhana, dans 10 ans, je me vois avoir un enfant, on l'a deux, ou je me vois toujours sur YouTube, donc non, il a quand on a des enfants, je ne pense pas. Mais à tenir, on sait jamais, je sais pas, mais là, tu m'as dit que l'aqliya diali, ou j'ai d'autres priorités, ou j'aurai toujours le temps de faire YouTube. Sarha, je ne pense pas arrêter parce que j'adore et je trouve mon épanouissement la création de contenu, le fait d'avoir une communauté sur Instagram, sur YouTube, des gens avec qui je peux parler quotidiennement, des gens avec qui je peux échanger sur plusieurs choses. Et Saraha, j'aimerais, بهذا المايندسيت وهذه المونتاليتي اللي عندي دابا, j'aimerais partager aussi ma vie de maman باش ان شاء الله فاش يكون عندي des enfants j'aimerais bien partager ma vie de maman. mais من هنا لتما je sais pas واش تبدل الرؤيه ديالي
Mais صراحة je me vois partager ma vie de maman si jamais j'ai des enfants nés sur YouTube et sur Instagram, ça ne me dérangerait pas. Mais من هنا لسمح الله je sais pas شو يوقع. أغنيتك المفضلة الصراحة ما عنديش أغنية مفضلة، عندي بزاف أغاني مفضلين ولكن يعني بزاف ما عنديش أغنية واحدة مفضلة صراحة، ما عنديش وحدة. شنو رأيك في الأصدقاء السلبيين؟ Next à zapper franchement. أنايا j'ai eu une adolescence assez difficile من ناحية الأصدقاء tout simplement parce que j'étais في الأول entourée de gens malhonnêtes أو de gens les سلبيين du coup اللي ما كيبغيوش لك المصلحه، اللي ما كيبغيوكش انك تفوتهم، اللي ما كيبغيوكش الخير tout simplement. et à cause de دوك الناس ضيعت عليا بزاف ديال الحوايج، ضيعت عليا بزاف تاع لي مومون اللي جو بوفي فيفر اوترومون et des trucs بحال هكا. دونك انايا ديما كنقول لكم وديما مهدي اوسي كيقول لكم في ستوري اي في لي فيديو في لي فلوغ بلي راه لونطوراج اي تري امبورطون. الا بغيتو تزيدوا للقدام، الا بغيتو تكونوا اون بيرسون كي بوزيتيف كي برودكتيف اللي كتحقق الاهداف ديالها واللي غادي تطور من راسها واللي elle va réaliser un succès، اول حاجه تبداو بها هي لو تري ديال لونطوراج. حيت دوك الناس السلبيين واللي غير كيكريتيكيو فيكم راه هما اللي غيخليوكم مالوغوزمون انكم ما تزيدوش الفوق وما تزيدوش للقدام. دونك انايا لي جون كي سون نيجاتيف اللي غير كيهبطوكم لتحت انا نقول لهم باي نيكست. alors est-ce que vous allez rester dans le même appartement ou là vous allez le changer؟ لا ما غاديش نجلسوا في نفس الدار، غادي نبدلوا الدار غير دابا ولا من بعد ولا dans un an ولا je ne sais pas. صراحه بور لانستون دابا حنا اوني بيان هنايا، بصح ما عجبنيش بزاف ديال الحوايج، ما عجبنيش لو كارتي، ما عجبنيش العماره، ما عجبنيش لي فوازان، ما عجبنيش بليزيور شوز، l'ascenseur. mais voilà l'appartement en soi il est bien كافينا، mais ناويين نبدلو plus grand. وي ان شاء الله فاش نلقاو وفاش حنا نساليو ويكون عندنا ان طون خاوي فين نقدروا نديرو فيه ان ديميناجمون، باسكو كنعياو بزاف الديميناجمون وفيه بزاف ديال التماره وفيه بزاف ديال هذا. فاش غيجي لو مومون اوبورتون غنبدلو الدار سي سور. Comment tu trouves la vie au Canada? Y a-t-il une différence entre le Canada et la France? Alors, la vie au Canada, صراحة pour l'instant, عجباني بزاف. Les gens sont très gentils. دابا نقدر نقول لكم بلي je suis en train de vivre pleinement ma vie ici parce que trouve الخدمة، parce que je rencontre des gens chaque jour, كنشوف la mentalité ديال الناس، كنخرج et tout. Donc صراحة عجبني الحال. Est-ce qu'il y a une différence avec la France? Oui, parce que les gens sont plus ouverts, ils sont plus gentils, ils sont plus humain. هنا l'humain عنده قيمة كبيرة que ce soit في الموند بروفيسيونيل ولا في الموند بيرسونيل. كاينه une différence. انا je suis plus épanouie, je suis plus عجبني الحال صراحه، عجبني الحال. فاش كنت في فرنسا كانوا ناقصيني دي تروك وداكشي اللي كان ناقصني تما لقيته هنايا. عجبني الحال فرانشمون، العيشه هنايا زوينه بزاف. لو سول انكونفينيون اللي نقدر نلقى هو البرد، وهو انه هنايا سي غران. انا ساكنه في مونريال، مونريال سي ايمونس، المدينه كبيره فيها بزاف تاع لي كارتيو، بزاف تاع كبيره بزاف. يعني pour te déplacer d'un point A à un point B c'est dur, ça prend beaucoup de temps. خاصك تاخذ les transports en commun، لا تكون عندك طوموبيل. bref c'est grand, c'est le truc qui me dérange un tout petit peu. ما كرهتش dans quelques années نمشي une ville un peu plus petite. كنفكر في اوتاوا مشيت لها، عجبتني بزاف ديك لا فيل، مجموعه وزوينه. en même temps هي سي une grande ville ولكن مجموعه. مونريال سي une grande ville مفرقه، فهمتوا؟ زعما سي لي دو سول تروك اللي صراحه بور لانستون جاوني سي دي انكونفينيون. سي لو كليما، البرد، الثلج، سي ديفيسيل. من الواحد خصو غير يولف انا راه يلاه جيت. اي لو فيت انه مونريال مشتته، كبيره اي مشتته، ماشي سي غروند فيل مجموعه بحال كازا مراكش داكشي، لا مشتته كل كارتي فقد. سي لو سول تروك اللي جاني نيجاتيف. فين كتشوفي راسك من هنا 10 سنين؟ alors صراحه dans 10 ans je me vois toujours sur YouTube et Instagram, je me vois toujours faire ça. صراحه dans 10 ans je me vois عندي mon petit projet, parce que j'ai un projet, j'ai un rêve à réaliser, j'ai un projet à réaliser, et dans 10 ans j'espère que je l'ai réalisé qui m'en aille pas. Je me vois peut-être avec un enfant, je me vois épanouie, فرحانة زعما. je me vois
نكون حققت على الاقل واحد شويه تاع لي زوبجيكتيف اللي عندي في راسي tout simplement. rien de matériel, زعما je ne me vois pas dans une grande maison une voiture مطرطقه وداكشي. non, je me vois juste épanouie, فرحانه كنضحك مع مهدي توجور et نكون épanouie. l'épanouissement انا c'est le truc le plus important عندي et داكشي الاخر كامل c'est juste des détails. est-ce que tu vas changer ta couleur de cheveux bientôt? oui. شنو هي لا شوز اللي كتخليك ديما ناشطه باسكو هاد الايام جي انفي دو ريان فير دون ما في. انا الصراحه الحاجه اللي كتخليني ناشطه هي الشعبي. هي نطلق باغ اكزومبل كرافاطه ولا جو سي با شي اغنيه ديال الشعبي والله الا كترشق ليا جوجور. ابخي الحاجه اللي كتخليني عاوتاني فرحانه هي مهدي باسكو مهدي مي رون تري هوروز اي سي لا بيرسون اللي elle est toujours là باش تطلعني الفوق وباش pour m'aider à aller mieux, pour m'aider à réaliser du coup les objectifs اللي كنا كنهضروا عليهم. donc voilà, ça les deux choses. واش راكي خدامه ولا جالسه في الدار؟ كنبغيك بزاف. خدامه في الدار وبرا الدار. ton chat c'est quelle race? alors Poppy c'est un British short hair ولا هنا في كندا كيقولوا لهم بلوس سكوتيش ستريت مي هي لا غاز ديالها سي بريتيش شورت هير. الوغ شنو هو السر الرشاقه ديالك؟ انا راه ماشي الوغ جو سي با حيتاش الرشاقه واش زعما داك الفرحه وبون نيميرو داكشي ولا الرشاقه فيزيكمون. حيتاش شفت بلدي داك النهار قالت لي واحد البنت او نهار وليتي رشيقه زعما ضعفيتي. المهم الرشاقه انا غادي نفهمها باسكو ما انا ماشي ضعيفه، ما كنعتبرش راسي ضعيفه، ما كنعتبرش راسي غليظه نون بلو، كنعتبر راسي جوست نورمال. اي سينون سي الا قصتي الرشاقه يعني لا بون نيميرو داكسيون والله لا غير دي ترومب توا جو نو سوي با توجور كوم سا. ماشي ديما ضحكه، ماشي ديما راشقه ليا. انا جو سوي اون بيرسون كي تري ايموتيف، يعني اي حاجه في النهار تقدر تاثر عليا، سوا تفرحني سوا تكعيني سوا تبكيني سوا تجعلني سوا دونك جو سوي اون بيرسون تري ايموتيف. اي بحال كاع الناس كيجيوني شي مرات دي كود مو هي بوحدي مع راسي، يعني كيكون عندي شي مشكل شي نهار سبحان الله العظيم، وقولي لي سي فوزيت باغي في لي كومونتير، سبحان الله العظيم شي مرات نوض باغا جو فو تو كاسي، يعني باغا نوض باغا ندابز وباغا نمرض وباغا نكون ديك لا وشي مرات عاوتاني كنوض فرحانه وراشقه ليا وندير نطيب ونقاد الدار ونعدا ونخرج ونضحك ونهضر مع الناس ونعيط في التليفون. وعاوتاني شي نهار كنفيق ما فيا يدير والو، نبقى غير في الكنابي تحت ما يدوي معايا، نتفرج في التلفازه، ما يهضر معايا حد، ما يعيط ليا حد، ما يصيفط ليا ميساج حد. المهم انا كل مره وكيفاش دايره مي جيساي توجور دو ريلاتيفيزي باسكو مزيان هكا مره الواحد يسو ريتروف افيك لوي ميم، ما يهضر مع حد ما يدوي مع حد، غير يتفرج ويرتاح مع دماغو. ولكن يفو با عاوتاني فيغ سا تو لي جور باسكو سينو غتولي دو لا ديبرسيون. اي فوالا صراحه والله الا غير حال وحوال. اي لا بلوبار دو طون جيساي دو فوار لو بون كوتي دي شوز، كنقول اليوم نهار زوين عشان نبقى نايم مكتئبه في الدار، نخرج نشوف الناس نشوف الشميشه، والله الا العظيم والله العظيم فاش كتكون الشميشه كنكون فرحانه من عند الله كنفرح. الو واحد المره قلتي بلي مهدي اي فرونسي وهو كنعيش في المغرب، نتوما غير طلعتو تقراو فرنسا كيفاش هو الي فرونسي؟ وي مهدي الي فرونسي، عمرو عاش في فرنسا، الي دو ناسيوناليتي فرونسيز عن جد تو سامبلومون. وي كنا كنقراو في فرنسا، وي كنعيش في المغرب وكان جاري وقرينا في لا ميم ايكول، شتينا الباك في نفس المدرسه وكلشي، مي وي الي فرونسي عنده باسبور احمر. Pourquoi tu parles à chaque fois بالعربيه وبالفرنسي؟ pourquoi tu mélanges؟ حيتاش هذه هي الطريقه ديالي الهضره. بزاف الناس كيسحب لهم حيتاش كنهضر بالفرنسي ولا حيتاش كنزيد كلمات بالفرنسي راه فيها العياقه كنعيق، alors que pas du tout. انا غير من صغري زعما جو بونس كو اول كلمه خرجت من فمي كانت بالفرنساويه، حيتاش بابا وماما كانوا كيهضروا معايا بالفرنسي فاش كنت صغيره. في بلاصه كانوا كيديروا في بلاصه ما يديروا لي ام بي سي 3 وسبيس تون وداكشي، كانوا كيديروا لي تيلي تون ديزني شانيل، يعني حتى في التلفازه كنت كنتفرج غير بدي تروك ان فرونسي. دونك اول كلمات نطقتهم جو سوي سيغ انهم كانوا بالفرنساويه. في المدرسه كانوا كيهضروا معايا بالفرنساويه، ما بديت كنتعلم العربيه حتى صراحه العربيه ديما كانت عندي بعدا مضعضعه في المدرسه. اي في مون انتوراج في الدار مع عائلتي مع مي بارون مع صحابي ديما كنا كنهضروا فرونسي. يقدر نجيهم شي ناس كيليميني، ولكن راه لو فرونسي راه سي لا دوزيام لونغ تاع المغاربه، يعني حنا المغاربه اوني سونسي بارلي دو لونغ، العربيه والفرنساويه، هادو سينو دو لونغ عباد الله، ما كاينش غير العربيه. دونك كنهضر بمي دو لونغ ماتيرنيل، وهذه هي الطريقه ديال الهضره. كنخشي فرنساويه مع عربيه، ودابا مع وليت كنهضر في الخدمه وداكشي بالانجليزيه،
بدات كتختالي الانجليزيه سبونطانيمون في الهضره ما كنديرهاش بالعاني. دونك وي ماشي يقنا غير الطريقه ديالي في الهضره هذيك سي سبونطاني سي ناتوريل هكا كنهضر كيما كنهضر مع راجلي ومع صحابي في الدار وداكشي كنهضر معكم هنا. Quel logiciel utilises-tu pour monter les vidéos et comment t'as appris le montage? Alors j'utilise iMovie. J'utilisais Final Cut Pro, كنت كنutiliser aussi Filmora et حتى كنت غادي نرجع لFinal Cut Pro ويقدر تبدل لي الرأي وغنولي نمونتي sur Filmora to go ولا Filmora go Filmora. Donc voilà هادو هما الثلاثه اللي j'utilise Filmora و Final Cut بالخلاص ils sont pas gratuits و iMovie il est gratuit ولكن غير sur Mac. Est-ce que vous prévoyez de voyager? Donc pour l'instant ça on prévoit pas de voyager parce que nos deux emplois ما كيمكنوناش اننا ناخذوا des vacances pour voyager et mais صراحه الا سافرنا غادي نجيو المغرب mais pas maintenant. انا ما كراش نجي في رمضان mais je pense pas que ça va le faire. Je pense pas que غادي نقدروا نجيو parce que Mehdi ne peut pas prendre de congé je pense dès que la période et moi non plus donc on verra. إلا كنا غادي نسافروا bien sûr خارج الكندا راه سخا sûrement في المغرب parce que بغيت نمشي للمغرب et voilà mais pour l'instant on n'a pas de voyage de prévu. نقدر نسافروا pour un week-end شي قنت هنايا في وسط الكندا mais pour quitter le Canada ce n'est pas prévu pour l'instant. Pourquoi Mehdi et pas quelqu'un d'autre? حيتاش مهدي هو اللي مكتب ليا سيدي ربي tout simplement. صراحه je me pose pas ce genre de questions. هذاك هو المكتب مهدي كتبوا ليا سيدي ربي et voilà. Vous êtes sur quel quartier à Montréal? C'est très indiscret comme question. صراحة ما باش نقول فين انا ساكنة فرانشمون. شكون اللي في تا فامي في لا فامي د مهدي ساكن في الكندا؟ عندي ما سور لا سور ديال مهدي اي راجلها. واخا تقولي لنا مهدي فاش خدام لا ما غاديش نقول لكم مهدي فاش خدام باسكو ça le concerne lui. Il a بغا يقول لكم هو اللي غايقول لكم انا ماشي شغلي. منين خديتي ton chat et en combien? Alors le chat اللي هي بوبي خديتها من كيجيجي. لقيت sur كيجيجي كتلقاو les éleveurs de chats et de chiens اللي كيبيعوا les animaux de compagnie. Pour le prix مهدي اللي خداها donc je sais pas le prix, je ne le connais pas, c'était un cadeau. Mais je sais que la race ديال بوبي كتاخدوها entre 700 et 1200 dollars. Juste pour vous donner une petite moyenne de prix, mais les straight les كيكونوا ودنيهم واقفين كيديروا entre 700 et 900 dollars et les fold les كيكونوا ودنيهم نازلين c'est entre 900 et 1200. Voilà. Ma question, et c'est du coup la dernière question de la vidéo, quel est ton secret pour être toujours motivée et productive? Donc, Sarah, je ne le suis pas toujours. Je ne le suis pas toujours. Ok, mais je suis j'ai un peu délaissé à la chaîne Hadi, Yamatli Dazo, tout simplement parce que j'avais pas le temps et j'avais la flemme. Ça arrive à tout le monde. Il y a des périodes flânées, il est vraiment que c'est et je ne peux pas, je ne me concentrer à plusieurs choses en même temps. يعني هات la chaîne ou la chaîne de vlog ou داكشي اللي بغينا نديرو في la chaîne de vlog وخدمتي والدار وداكشي مع مهدي bref ما قدرتش نكونسونطري على كلشي. داكشي علاش j'ai dû délaisser un truc et صراحه ça m'a fait de la peine. Ça m'a fait de la peine وبقى فيا الحال و je me sentais pas bien parce que كنت كنشوف بلي ما chaîne مستغنيه ما كندير فيها والو بحال جاب لي يلاه بحال جو زي ابوندوني اي جي با ايمي سا اي الحاجه ان فيت اللي كتخليني ديما موتيفي واللي دوكو نيت حركاتني من بلاصتي وخلاتني انني نوض وندير مكياج ولبس حوايجي ونقاد لو سيت اب ونجلس نصور لكم هاد لا فيديو سي tout simplement les objectifs اللي عندي قدام عيني. يعني لو جور او جي لا فلام ماشي عيانه باسكو كون جو سوي عيانه راه ما كندير والو مي كون جي لا فلام يعني العجز واللي كيخصني فريمون نوض ندير شي حاجه. الحاجه الوحيده اللي كتموتيفيني واللي كتخليني نوض ندير هي tout simplement la visualisation ديال مي زوبجيكتيف. كنقول نهيله تو ان اوبجيكتيف اللي هو طنطن ا رياليزي دون هاد لو لابس دو طون راكي كتضيعي في الوقت حاليا. يعني او ليو دو انك تنوضي تو بوج وانك تخدمي على داكشي اللي باغا ديري راكي جالسه كتضيعي الوقت فوق الكراسي ا نو ريان فير et c'est ce qui me laisse motiver ou باغا نوصل وباغا ندير داكشي tout simplement c'est la visualisation de mon objectif et راه tout simplement بابا ديما كان كيقول لي فاش كنت صغيره si tu veux tu peux. الا بغينا نوصلوا شي حاجه راه غنبقاو حتى نوصلوا ليها. c'est la volonté كلشي بلا volonté de réussir. si vous avez assez de volonté وإلا بغيتو فريمون توصلوا راكم غادي توصلوا راكم غادي تموتيفاو وزال رياليزي كاع داكشي اللي بغيتو وغادي يجيكم الحماس وغادي تنوضوا تخدموا. tout simplement هذا يا با دو سكري زعما هادشي اللي كاين. يا با كيك شوز دو ماجيك ولا نو. اي فوالا لي زامي كانت هادي لا فيديو ديالنا. جيسبر تكون عجبتكم جيسبر تكونوا دوزتو وقت زوينه معايا
كما قلت لكم j'ai pas pu répondre à toutes les questions parce qu'il y avait des centaines de questions et صعيب عليا انني ندوز عليهم كاملين مي سي برومي مازال غندير لكم d'autres FAQ واللي ما جاوبناش عليها في هاد لا فيديو نجاوبوا عليها في لا بروشين et voilà j'espère que vous avez aimé. كل عجبتكم لا فيديو ما تنساوش تخليو لي ان لايك et انكم تشاركوا القناه الا مازال ما شاركتوش. انا جو في des énormes bisous نتلاقاو très prochainement ان شاء الله pour une nouvelle vidéo هنا sur la chaîne et قبل ما تمشيو n'hésitez pas à vous abonner à mon compte Instagram et à ma deuxième chaîne هي la chaîne de vlog دايره انا ومهدي. Je suis sûre que vous allez des vidéos très sympathiques. Donc voilà, je vous retrouve tout de suite sur Instagram et très prochainement pour une nouvelle vidéo. Bisous, bye.